وبينك بعد المشرقين فبئس القرين. ولن ينفعكم اليوم إذ ظلمتم أنكم في العذاب مشتركون. یہاں تک کہ جب وہ ہمارے پاس آئے گا تو اس شیطان سے کہے گا کہ اے کاش مجھ میں اور تجھ میں مشرق و مغرب کا فاصلہ ہوتا، تو برا ساتھی ہے۔ اور جب تم ظلم کرتے رہے تو آج تمہیں یہ بات فائدہ نہیں دے سکتی کہ تم سب عذاب میں بھی شریک ہو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ عزت چین قدر و باش قدردان کرکنکان، 9 اپریل نسو بشیر تاریخ سن 2022 چهارشنبه و نسو جهجو جاری جشنی منت بشنی حساب نشریات هات اف ام 97 و استودیو اور برای راست کار کرمیان نظام صاحب چین خصوصی پروگرام پیش کرنو بیان ماه رمضان و ماه رمضان مسو انوس با موضوع شد صدقه فطر اسپارتن کارا سال سیرسین. اسپاسو مدرس از مولانا عتیق الرحمن صاحب و بسام مزبان شیر اکبر صبا و انجینیر زکاوله. رمضان بسو هنون بشیر شویوانوس اسپا بشیر شویرو چشنی. الله تبارک و تعالی اسپتن صحت دیار، عمر دیار، اسپتن طاقت دیار، اسپا رمضان بسو چیان شیر کوری گنام و این نساش کوئی که اسپا چچو نیمه برا پروگرام ستین پیش کرسی. پروگرامو بسدی زیادار زیاده لزور زیادار زیاده کار کرور پروگرامو زیادار زیاده شیر کرور تاکه خود مسلمان راگنی پروگرامو لغنی دین اسلامو هش مسائل شنی که اتاثر خبردار بونی. پروگرامو اسپا درو حساب یا اولو حساب استاد محترم بیان کرین، جو حساب بسمش کیا گنو سوالات اندرسین و دویو حساب دعا بیان. قدر باش قدردان کارکنان اسپا پروگرامو ماه رمضان مسو هنو پروگرامو موضوع شیر صدقه فطر که اسپا وطن کوارا سرسایه رسیان. سرسایه کیش نری، سرسایه کتن ری، سرسایو اهمیت، سرسایو فضیلت، سرسایو فواید، سرسایه کستن دیلک، سرسایه کستن ترور، سرسایه دیکو بهتر طریقه که قسمه و سرسایه دیکو مقصد. سرسایه دیکو صورت انسان کا مسلمان کندوری ثوابا حاصل کوین، سرسایه نو دیکو صورت مسلمان کندوری نقصانات برم و سرسایه کمار کام کندوری دیلک زیادار زیاده کندوری دیکو اجازت شنی. استاد محترم بیان کروی و بیان رچی سوالشکیان سوال گیرو سوالات مشکی دی اسپا بیسی. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى. قابل احترام سامعین، صدقة الفطر کھتے کی اس پا سرسیہ رسین۔ قرآن چو حدیثہ خورو مختلف قسمہ مختلف الفاظہ خورو ذکر کرنو بشر، مثلا زکاة الفطر، زکاة الصوم، صدقة الصوم، صدقة رمضان، زکاة الابدان، صدقة الرؤوس۔ اس پا سرسیہ کیا کرے سین اس تقریباً پہ عربیوں تے کیا بین شوی بین۔ تو احادیثہ مختلف نمان سرا یا صدقہ فطر یا سرسیہ کیا گشیر خورو نمو گنونو بیتشیر۔ اور شریعت و اصطلاح صدقہ فطر مطلب ہے کہ ہنیمیش ہمیں کو انوس معلوم مقدار، کیونکہ اس باغے ذکر کرسی انسان تان مشکل و کس کی کفالت کوین اور تو ولایت تو سشیر ہتو مشکری کی غریبوتن مستحقوتن خدای بچن ادا کوئی کو نام کیا کشیر صدقہ فطر شیر۔ تو قرآن کریم اللہ جل شانہ ارشاد کے لیے قد افلح من تزکا وذکر اسم ربہ فصلی، کہ انسان کا کیا سو تزکا۔ تو ہرا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ قول ہے کہ ہر مراد کیا کشے صدقہ فطر، کہ ہودن زکاة لفظ کیا کونو بشے استعمال کونو بشے انسان ہو ادا کرے وذکر اسم ربہ۔ اور ہتغارہ چشکیں کہ اسے اللہ پاک کو لٹیو بیان کن تکبیر کیا کسی ہتتن ران فصلہ اور ہتغارہ چی نمیش کن، یعنی عیدو نمیش اوش کی کیا بین اسے بیرن۔ اور نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد کن کی فرض رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم زکاة الفطر من رمضان علی کل نفس من المسلمین، کہ اللہ رسول ہرو واجب کریسو، فرضا یعنی لازم کریسو زکاة الفطر یعنی صدقہ فطر کیا کشیر ہرو رمضان علی کل نفس، ہر حت نفس من المسلمین مسلمانہ مجارکہ کے اصول۔ باقی آگے تفصیل سے کی تان روش کری دوئے، زق اولادن روش کری دوئے، غلام روش کری دوئے، باندیر روش کری دوئے، الى آخر ہے۔ اس پر تن مزید تفصیل آگے بھی کرس۔ تو قابل احترام سامعین، حیات صدقہ فطر کیا کی شیر ہمو ظاہر لو کی 7 سال لٹ مقصد اور 7 سال لٹ حکمت، 7 سال لٹ لاجک ہے کہ ہے اللہ پاک حکم، نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم حکم۔ یہ مسلمانوں بچن حیا فلسفہ تن کافی کی کہ حیا اللہ حکم، نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم حکم رہے، لیکن حغار علاوہ دی احادیث ہرو حکمتاً اللہ رسول صلی اللہ علیہ وآلہ وسلم بیان کری سن۔ چنانچہ اجاغاران کی طہرت للصائم کہ حیروچی کیا کی شیرن کہ حیروچی لیلیو بچن پاکزگیو ای ذریعہ کیا رکھونا انسان روچی کا ننان بعض ٹیمہ لغو کرن پیا، بعض ٹیمہ نو بیتی اب سا کیا بنین غلط کرن بونین کہ حتت روچیو کیا بنین شایان شان نو بنین، ہاتھوں سو حتت مناسب نو بین، لیکن ہے موشو کہ احساس تھا نہیں کہ غلط کرن ہوئے رہے کہ روچیو خلافہ کیا ہوئے ای کرن ہوئے رہے، عام طور ہے انسانوں تے پتہ تھا نہ ہوئے۔ تو حیات صدقہ فطر کیا کہ شرح وہ لٹ فائدہ ہے کہ طہرت للصائم کہ ہے روچی لیری کا کی اصول اور وہ بچ کیا بیان ہے یہ قسمہ پاکیزگیو ذریعہ بیان۔ تو ہر بوش ناری کے ہاتھ روچیو کیا کی فضیلت چھے، روچیو کیا قسمہ کی گنیلی، کیا قسمہ کی آداب چھے، ہاتھرہ کیا بیان کمی کو تائی بے سنین اور بعض ٹیمہ انسانوں تنا تو احساس تھا نو بیان، لیکن ہے صدقہ فطر کیا کی شیر ہاتھوں بچ کیا شیر پاکیزگیو ذریعہ سوچنے۔ اور ہمارے علاوہ جو کیا کی شیر طعمت للمساکین کہ حیاء خوشانیو ٹیم تو کیا وقت کی انسان ہے صدقہ فطر کیا کی شیر ہمیں اہتمام کو ہوتا نہیں، ظاہر ہے کہ نہ دیہا عام طور استا محتاج نہ بنی گیا، اگر کوئی تھوڑی دور بونی یا چھوڑ پہنچ دور بونی دیانے سے دیہو روئی صف ای بھی تھی تانے صدقہ فطران کیا وقت کی غریبوت پرانی یا غریب دورہ کیا وقت کی پرانی، ظاہر لو کی ہنس دیا خوشانی شریک ہوئی۔ طعمتاً للمساکین شابی کو اس بین سسٹم بین زب وغیرہ بونین خوب خوشانیوں کے معاملات بونین عیدو ہاترہ ہے مساکین مسکین کا کے سنی حد کیا بونی شریک بونی۔ تو لہٰذا ہم ایلوٹ مقصد کیا کسی حدیثہ کیا بیان کروں بشت طعمت للمساکین۔ اور ہمارے علاوہ قابل احترام سامعین ایلوٹ اس کیا کسی ہے شکرانہ کہ سر سیر سے نہ راسن یمون ہو کہ اللہ جل شانہ توفیق و سرا، حت و کرم و سرا، صحت و سرا اس بار رمضان روچین گانتا تو بطور شکرانہ تان مشکل اور کس کفالتو کی کوئی حادثہ مشکلی اس شکریو طور اللہ پاک راہ خرچہ کر لی اور مساکین کا کہ سنی زکاتو کے کی مستحقین سنی حادثہ تے کیا کر لی کہ صدقہ فطر کیا کی شیر ہورو دے لی۔ اگر اچھی جولو ہے کہ وہ بچن شرط کیا تو کچھے کہ تمام عبادات ہم بچن مسلمان بھی شرط تو صدقہ فطر دی کیا کشیر ہے عبادت تو ہے بچن مسلمان بھی کیا کشیر اولنو شرط شر۔ اور جوش کے عاقل انسان گدری کی شیر بلے سے تو سو پیسہ بانے کیا بانے ہتھو سورہ کے فرق نو پری ہتھو سورہ صدقہ فطر کیا کشیر اسے واجب نو ہوئے۔ اور اگر علاوہ بالغ بھی ضروری یعنی کہا کہ صدقہ فطر دے ہر بالغ بھی ضروری اگر اتنا چق چقا جیلی کیا ہے تا وٹیا دلی کو اس کا ذکر ہم پشتی بھی انشاءاللہ تعالی کیا کرسپا کرسی، لیکن کہا کہ صدقہ فطر دے ہر بچن بالغ بھی کیا کشیر اسے ضروری۔ اور چھوڑ شرط ہے تمام سجستا کہ مسلمان بائے، عاقل بائے، بالغ بائے، مالدار غنی بھی کیا کشیر اسے ضروری۔ تو کچھے کہ زکاة و بچن حساب شر حتغار کم بھی کو زکاة فرض نو بیان ہے قسمتان ہے صدقہ فطر کیا کشیر ہمو بچن نصاب شر پوری کیا تے نصاب پورا بھی رو بھی رہے تے ہاتے انسان سورہ صدقہ فطر کیا کشیر اسے کیا ہوئے واجب ہوئے۔ اور کوری کی نصاب و بقدر مال نشرائے ہورو سرا صدقہ فطر کیا کسی رس واجب نو ہوئے۔ تیار سے ہورو نصاب تقریباً زکاة و البتہ خوب خوب فرق شے۔ کسی کی زکاة و سلسلہ ثبوت دیستم کہ ہتو نصاب کیا کسی دروخم کیشے 52.5 تولہ چاندی، سورم کیشے 7.5 تولہ، مال تجارت کیشے نہیں حدد کیا بھی لکھ 52.5 تولہ چاندی و قیمت و برابر بھی لکھ، اور ہے قسمہ تام پیسہ دی کیشے نہیں حدد 52.5 تولہ چاندی و برابر ہے۔ سوپت کو زکاة و جو صدقہ فطر کی غوغون کیا فرق نہیں کہ بالکل سیم حسطان کیا کہ زکاة و نصاب شے۔ دیان سیرہ فکرو فرق شے کہ ہے صدقہ فطرہ یہ اس کی سال پھائی بھی ضرور نو، اور زکاة کیا کہ شہر سال پھائی بھی کیا ہو شے ضروری ہو شے۔ یعنی ایسا مجھے یک دم ہنون کی 10 لاکھ روپے ہانے زکاة فرض نو ہوئے تو سورہ سال کی پھائی بغائے تب جا کے زکاة کیا کہ شہر فرض نہیں۔ لیکن ہے نیمیجو انوستان یعنی میج پشتی صادقہ پشتی اور 10 کہ 10 لاکھ روپیہ ہانے تو ظاہر لو کہ اور سو کیا کوئی حصورہ صدقہ فطر کیا کسی رسے واجب کوئی ہے زکاة و ہے معاملہ۔ اور جو کہ فرق شیر کہ عام طور میں کہ نا زکاة دورو کے کہ زائد اجنارش یعنی استعمال نہ ہونے، مثلا یہ موش چھور گالش ای گال استعمال ہے تروی گال انگار پیش ہے سورہ زکاة نہ ہوئے، لیکن صدقہ فطر و نصابہ ہے اشمار ہوئے ہے تن قیمت ہوئی گانی 52.5 تولہ چاندیو برابر کی باو بے ہے زائد اجنار سورہ صدقہ فطر کیا کسی واجب ہوئے۔ آسان مثلا یہ موش دور چھور فریج لیکشن تروی فریج انگراتن سٹور لیکشن اور افریج کیا کسی راتوں کیا کیا استعمال کیا دیا استعمال کیا کہ زائد فریج چنی ہے زکاة حساب نہ ہو، لیکن کیا وقت کی صدقہ فطر و مسئلہ ہے ہوتے نصاب دیوا ہے اشناری کیا کسی ہے کیا کوئی حساب ہے۔ تو لہٰذا قربانیوں صدقہ فطر اور زکاة گنی کو کہ نصاب سے ہے تقریباً اجنار بالکل ہے کیا شے کہ فرق نہیں۔ البتہ زکاة دیکھو اس کے کہ نصاب سے اترا فقرو فرق شے کہ ہمیں زائد اشناری اور کیا کسی ہترا شامل نہ بنی ای اور ہترا سال پھائی بھی کیا کسی شر تو صدقہ فطر بچن قربانیوں بچن زکاة گنی کو بچ کے کہ نصاب سے اترا سالوں کے پھائی بھی کیا کسی رس کیا شے شر نگی تو ہے کیا کسی چھوڑو کیا کہ شر سے مالداری غنا کیا کہ سے اور ہے مطلب کہ زکاة ہوغن تام بالکل، لیکن زائد دوری کے اشناری کی استعمال نو کی انگاتا لکشن پورا سال تو حتت دی صدقہ فطر و نصاب کیا ہونے ہے شمار۔ اور حیرت رویو مسئلہ ہے کہ انسان صدقہ فطر یا سرسیا کو سوچ کے آئے تو سب سر ابھی لوگ کہ حدیثہ ہے عن نفسی ہی انسان کے وقت کی مالدار شوئے تام الٹیر کیا کوئی سرسیا دے باقی اغار علاوہ نابالغ اولاد کا کیا سنے حتتاً الٹیا صدقہ فطر دی کیا کسی رسی کیا ضروری۔ البتہ بالغ کا کیشو نہیں حتتاً مالدار کی برانے تان دونے، لیکن حتم الٹیا تت انگا کی دیرو بھی رہے کہ رکھو خود تمام ایدو قربان تت کوئن بوٹ ایسے کندران زبط ایسے کندران تو لہٰذا حاصل کیا کسی صحیح حترہ کے مسئلہ نہیں کی، لیکن چچکا مشکیا دی کیا کسی لازم کہا کہ نابالغ وشن تا مشکری اور ہے نابالغ اولاد مشکری صدقہ فطر دی کیا کسی قرآن سورہ کیا واجب۔ اور جہاں تک عورت و صدقہ فطر لوش ہے سوال وہ بشا کنیا کہ تت دویا کو موش دویا فلان دویا رکھو ظاہر ہے کہ تت کے ذمہ داری ہوگا نسوان وقت ساتھی تے اج تو شادیوں کو رہتے تت عشق کے ذمہ داری ہو چاہے مہر ادا بیتیو شے یا نہ بیتیو شے۔ بھائی غلط فہمیہ شے کہ نہ مہر کے ادا بیتیو شے موش دوئے مہر کے ادا بیتیو شے تت دوئے ہر عشق کے تقسیم نہیں۔ باقی صدقہ فطر اشغال اور حس موش سورہ دی واجب ہو کوری کی عورت تان مالدار کی شے تو دست تک کہ لکتام یعنی 52.5 تولہ چاندیو بقدر پیسے کے تو دست اوشنی ہاتوتان سورہ صدقہ فطر واجب اور ہاتوتان دے حس موش سورہ کے لازم نو۔ لیکن چونکہ اس پائے رواج ہم چھے کہ عام طورہ پلانو اجغالو مشکیا دوین لہذا حس بالکل صحیح اور حتی عشق کے مسئلہ نو ہوئے ہاتو مشکیا کی دوری بیسری کیا شر ادا ہوئے۔ اور ہے رہا خون غلط فہمیت دو دیری قرآن کی عام طورہ مشہور ہے بھی کہ کیا عورت کی محروم واہ نکوری اس تے موج تو مشکیا صدقہ فطر دیکھو ہوئے۔ اور ہے قسمتان یہ غلط فہمی ہے کہ ہرو صدقہ فطر دینو بائی کرے ہرو قربانی دینو بائی بے ہمیں صف کیا کسی نے انگاتان فضولیات دین اسلام ہش کے لنے کی۔ صدقہ فطر و مہروزو اِش کے تعلق نی مہر الگ اشناری موش ارو عورتو حقتو دلی لیکن ہورو کی نو دیتی استے یا معاف کی نو کری استے ہے سورا قربانی سورا کیا فرق نو پری، صدقہ فطر سورا کیا فرق نو پری، نفل عبادات کیا کسی سورا کیا فرق نو پری۔ تو لہذا ہے مہرو ہمیں عبادات نو عشق کیا کرم دے کہ حس کی میرے حق عورت و حق ہے کلانو سورا شیر ہورو ہوتے دلی اللہ ہے کہ عورت کی تان روش کیا رہی تو خوشنیوں سورا کی معاف کوریس دے واسے کیا ہوئے معاف ہوئے، لیکن بہرحال تمام صورتہ چاہے معاف کوریس دے یا نو کوریس دے، موش مہرو دی تیس دے یا نو تیس دے، ہورو صدقہ فطر سو کیا شر اشیاء کرم نکی۔ اور ہمارا جو قابل احترام سامعین کیوت کی نصاب ہوئے صدقہ فطر دلی کوئے اور ہیلو دی وضاحت ہوئے کہ کس روش کیا دلی رہے۔ اگلا سوال ہے کہ گندوری دلی تو 2.75 کلو گندم گومو کیا کو لکھ اولینا کم سے کم مقدار کیا کی بین اور احتیاطاً جو کلو بین۔ اور آج کل تو علماء بازار کی قیمت شیرتے سب لگے سنی اور فی کس کیا کی شیر 110 روپیہ، یعنی تان روش کیا دے 110، اجیلی کندور کیا سنی تان روش کیا دے 110، ہاری والے روش کیا دوئے اور ایک قسمہ تان اشغال روش کیا کی دے 110، اور بالغ اولاد کا کیا سنی تان بازی دک کی مشکی دے تو کندور میں کم سے کم کیا کی شیر گومو حساب اور ایسے کیا شیر 110 روپے۔ اور ہمارے علاوہ سری کیا کی شیر ہے تقریباً 3.5 کلو بین اور 3.5 کلو یا تو قیمت اور ہر قیمت کیا کی شیر تقریباً 17 فی الحال 230 روپے لے گئے سنے۔ اور ہمارے علاوہ کشمش کیا کی شیر ایسے ادا کریں تو کشمش کیا کی شیر ہے تقریباً 3.5 کلو اور اتو قیمت 17 فی الحال لگے سنے، درمیانی کے کشمش شیر ایسے 1050 یعنی 1050 روپے۔ اور کھجور تقریباً ہنٹم بین 3.5 کلو 1050 روپے درمیانہ کے کی کھجور شیر۔ بہرحال ہمیں کوئی نصاب ہر والو تان رسو مطابق کچھ کہ اللہ پاک کا اندر توفیق دیتی سن حتی قسم کیا کرے صدقہ فطر و اہتمام کرا کیا رکھو اہلو تے کیا مناسب میں اس پر خوب مزاج سو بشے بوٹھو ماں ملے کہ جاؤ 5000 ایونو گوسی، زبو ماں ملے کہ 5000 ایونو گوسی، لیکن صرف صدقہ فطر تو بابا جو تو غریب گوسی سب سے بشار نصیب کم سے کم کا اندر شیر بھائی کم سے کم عام موش سو کے تو 10 تا 90,000 روپے فی الحال غازیت نہیں کی ٹھیک سے راسے کہ 8 روپے کے مسئلہ نو، لیکن کوستے کہ اللہ پاک زیاد دیتی سو خوشنیو موقع شے شکرانو موقع یہ وٹی روچین کیا بین صفائی بین و پاکی بین تو ہے کچھ ہوتے کندوری زیادہ زیاد دیکھو کی بین 1000 کو بین 2000 کو بین تو کم سے کم کیا کہ ہے سال 17 رو بچ ہے کہ 17 بیرینو وہاں تو مسائل تنہا بولی تو الگ دوسی 17 رو بچ کیا کہ شے صدقہ فطر کندور شیر کم سے کم 110 روپے شیر، باقی زیاد کندور کی دوی بین یا تو سورہ کیا شے کیا پابندی نہیں کی۔ اور ہمارے علاوہ قابل احترام سامعین حیرہ اخو مسئلہ کی ان کی سپا بوب راگینی بیرون ملک سنے حتی یہ سوال کو بشا کرنے کہ اس پا کیا قسم صدقہ فطر دوسی تو ظاہر بھی کہ آتے گوم کی دیوشتنی یا جو کی دیوشتنی ہے حساب تان گوم تان ڈائریکٹ دوئے سے چاہے ایسے سوریا دوئے چاہے چھترہ کو اس گوم دوئے اصل کو ہے 2.75 کلو تان بوئے اور خالی کھجو کی دیوشتے 3.5 کلو اور ہے قسمہ ایس کی دیوشتے جو، لیکن سوال ہے کہ پیسہ کی دیوشتے ایک جگہ ایسے کی قیمت و اعتبار ہوئے کیا رکھو مثلا سعودیہ گومو قیمت زیاد چھے کھجورو قیمت کیا چھے کم بین اور چھترہ قیمت کیا ہو آیا باست میں گومو قیمت کیا کسی رسے کیا بین کم بین اور کھجورو قیمت کیا بین زیاد بین تو ہے برا او فقہا ہے انہوں نے شیئے سنی کی ہے صدقہ فطر دیکھ کے جگہ کے اصول ہتے جگہ اعتبار ہوئے اجیلی کرا سنی کو روش کیا دینا تو اعتبار نہ ہوئے آسے مثلا ہو اجیلی سعودیہ سنی استان چھترہ سنی تو اس چھترہ کی دیو چھترہ اعتبار دوئی سعودیہ اعتبار نہ دوئی، لیکن اس صدقہ فطر دیکھ برار مالدار کا کہ اصول ہے کرا سو سعودیہ سو یا بیری کے دی ملک سو اور ہرو اجیلی درو روی چھترہ سنے ہے صدقہ فطر کی برائے تانتے سوا دوئی مثلا اترہ کی 1000 روپے ہوشی کم سے کم تو آسے 1000 روپے تام ہوش کیا دوئی اور درو روی کا کہ سو ہیتان دی ہار فردو ہوش کیا کیا کوئی 1000 روپے صدقہ فطر دوئے ہس چھترہ رو کیا کوئی اعتبار نہ کوئی۔ تو بہرحال خلاصہ یہ ہوئی کہ صدقہ فطر کا کی دوئن کس طرح کی واجب اسے کیا کروئے کہ جگہ کیا استے ہتے جگہ قیمت کیا ہوئے اعتبار کوئی ہے باقی ہش کرو اس ایبا موت چا گون تان دیو رہے بھائی آدھی ہان تان دونی کیا کی سوریا دیو اس نے کھجور دیو کرو اس نے ہے دی خانی کھجور گانی دونی تو ہس کیا کی شروع کر جنسو تان کی دیو اس نے لیکن پیسہ کی دیو اس نے کہ جگہ کی اسا حل بیان کہ جگہ کی ہتے جگہ ہتے جنسوی گانی ہتو کی قیمت کی شیر۔ ہتو کیا کروئے ادا کروئے۔ اور ہغا علاوہ قابل احترام سامعین ہیرا ای خور مسئلہ شے کہ بعض چماش میں کہ اسپا غریباً موشتان صدقہ فطر گنی بش، لیکن ہسا جو شوئیں کہ ہے کہ لازم مسئلہ واجب نہ ہینو تنظیر لکام کہ صدقہ فطر مالدار سر واجب، غریب سر واجب نو، غریب کی نو پرائی دی کہ گناہگار نو ہوئے۔ کیا رکھنا ہمارا مقصد تن ہے کہ تومتن للمساکین کہ مساکین مالدارنا اس میں کیا بول خوشانی شریک بول تو ہاتھوں کی پیسوں تو دی اش دوشا کی وقت کوئی صدقہ دی سن۔ تو لہٰذا بولے لوتا میرا بہت پریشان، آج کل پریشانی زیاد پیچھے، مہنگائی زیاد پیچھے، دوستان نے آخری ماسو مٹرا نہیں گئے ہوتے ہاتھوں لو لوتا میں سخت پریشان وغیرہ استاد صدقہ فطر پیسہ نہیں گئے ہوتے بس تد کارن رکو اے دشمنانہ مجھ رہے ہیں تو دشمنان کے گلو دن حدتی عام لو دن جنرل مطلب کو سر واجب نو، لیکن واقعی دیگ مشکل برائے تان مشکل چل شور پہ میں دو من ثواب نیت کہ پر اصل کو بوئی کے مسئلہ نہیں کہ ایسے کہ ناجائز نو دیکھو بوئی ثواب تو ملا ہوئے، لیکن ہے بھی تنظیم لگا کہ نہ لازم نو لازم کس طرح کی ہے کہ نصاب نو ہم مالدار کیا کرے سے اور اس صدقہ فطر واجب ہاری والو سرا کہ ہانی پریشان بھی تا تو بو جوش ایون صدقہ فطر لسیاں گیا اور ایون تی دنیا مجھے کیا کہ صدقہ فطر دیکھو تو متن للمساکین کہ اصل مقصد شوی ظاہر کہ کیا ہوئے حاصل نہ ہوئے۔ ادغه دې هلو تانځن لکام کی کہ تاسو مجبور نو کولی غریب کی شي ہے ودی کی انگا تا مشکل دربے بوئے تا جگہ سے، لیکن ہے واجب صرف اور صرف مالدار سره شي تاکہ غریب اس مدد بوئے حسدی خوشحالی شریک بوئے، نہ کہ التیا توج بوئے توجہ کہ کیا کو خورو جبو دیسی ہے طریقہ کار غلط فہمی کیا شے اس پر معاشرہ پھیلاؤ بشے خورو دی قابل احترام سامعین کیا بولے ختم بولے۔ اور ہمارے علاوہ ہے جستا خوب مسئلہ کی ادائیگی وقت تو ہرو ادائیگی وقت کیا کسی کیا کہ کتاب نیشر کہ چوچو صبح صادق اچھی ایدات بگا پشتی ہرو ادا کرے، لیکن ہرو بہتر وقت کیا رکھو اداری پشتی ادا کریں جب جو بس پشتی یا تو بلکہ کیا وقت کہ رمضان داخل ہو اعتقاد صدقہ فطر ادا کریں گے۔ اگرچہ کہ بعض فقہا ہے دو تیسوں کی رمضان پشتی دی گوئے رہے، لیکن احتیاط ہے کہ رمضان پشت نہ دے، لیکن کیا وقت کہ رمضان داخل ہو اعتقاد صدقہ فطر دی گوئے، لیکن ادار پشتی پشتی جو بس پشتی دی کیا کشے بہتر کیا رکھو حدیثہ کہیں گے نا ادار پشتی پشتی دی کیا کشے رن کہ زکاة رن یعنی زکاة و باقی ثواب شے، لیکن اتقار آج کہ دے لیکن گاد واجب تصورہ لیکن ایسا صدقہ بوئے رن تو ثواب کیا کشے رسے کیا ہوئے کم ہوئے۔ اتقین دیتی ایدو نمیجہ پشتی بلکہ انصار پشتی کم آواز پشتی دین کی ہوئے تو کہ حدیثہ کہ مقصد بیان کروں مشے توڑ متن للمساکین حاصل صحیح طرقہ حاصل ہوئے، ورنہ ہاشنو کو اس پس سب نصیحت ایدون غریب دی واسو پورا کیا بناو بی رسل خوشانی وشنا کی چپو گانی فلان وشنا کی چپو گانی ظاہر کہ ہاتو تے آسانی تے ٹم بوئی کی اس پا ہتان وقتا پشتی کی پتم یعنی جو بس پشتی تروی بس پشتی بلکہ رمضان داخل بکر اچھی صدقہ فطر کیا کشرا تو دین بوئے اترے کے اختلاف نہیں کی، لیکن اغا پشتی دیکر کیا کو لکھ احتیاط کو لکھ اگرچہ کہ بعض مقالو تیس نے بوئے رہے لیکن ہر کیا کو لکھ احتیاط، لیکن بہرحال وہ وقت کیا کشر کیا اداری پشتی تاکہ غریبان کا کہ سنہت کیا بنے ثوابہ ہے خوشنیاں شریک بنے۔ اور ہمارے علاوہ پونجلو کیا کشے قابل احترام سمعنا مصارف کی کست دیں گے تو فقہان یہ شیء سنی کہ حرم مصارف کیونکہ حدیث و بچے زکاة لفظ استعمال بشے زکاة کے کی مصارف شنے حدث صدقہ فطر و مصارف یعنی اولیلو ہے کہ غریب ہرا بنیادی لو کہ غریب کا کہ صورت دلی جوش کی مسلمان بھی شرط کہ ہس مسلمانوں سا گرنو ہوئے مالداروں سرے اور غریب مسلمان کا کہ صورت دینو ہوئے اور احتیاطاً غیر مسلم کیا کشا تو خو کے صدقہ دلی لیکن زکاة جو صدقہ فطر کیا کشی رہا تو نو دلی۔ اور ہغار علاوہ اصول جو فروعان تے زکاة نو تاری صدقہ فطر نو تاری مثلا انسان تنتا تو صدقہ فطر دی کنو تو غریب کیشے نانو دی کنو ہوئے توری واو باب کندو کے سنی ہتا دی کنو ہوئے۔ اور ہغار علاوہ فروع کیا کیا سنی یعنی اجیلی اجیلین اجیلی جورو اجیلی جو اجیلی یعنی کندوری کی موضوع باغان نوسکینین دل ہتن تے صدقہ فطر دیکو نو ہوئے۔ البتہ ہغار علاوہ کندوری کی تا سنی رشتہ داران مثلا شیرین برا سور شیرین کیا سور کہ ایسے غریب و شوی ہاتھوں تے زکاة دی تاری اور صدقہ فطر دی تاری میکا سور میکو اجیلی سنی بیچا سور بیچو اجیلی سنی ہت غریب کے شنی مستحق کے شنی زکاة ہو قابل احترام سامعین ہتن تے زکاة دی تاری اور صدقہ فطر دی تاری۔ بلکہ حدیثہ گوین کی ہے زکاتو اور صدقہ کیا کی ہمو ہے شوئی غریب رشتہ دار کا کیسو اور دے کی پھر ڈبل ثواب ہوئے۔ اس ثواب کیا کسی زکاتو میں، صدقہ فطروں میں، اور جو کیا کسی قابل احترام سامعین ہیں اور وہ ہتھیرو ثواب کیا کسی صلہ رحمیو حسدی کیا بے انسانو دن تر حضرت دینا عام طور ہے لوگ کوشش کولی کی ہے موقع ہے شوی شوی کا کہ سن ہدن تے کیا کولی تا گنگش شوی بے یاش کی تا شوی رشتہ دار بے صدقہ فطر ہدن دست دیکھو کوشش کولی۔ لیکن اسپا عام طور ہے کہ زکاتو دے لوگ تیس مزاج تا نرسو بشے کہ اسپا صدقاتن دو دیری دوسی، زکاتن دو دیری دوسی، شوی متان کئی مثلا اجاغا سو غریب دو موش بے روزگار ہاتو تا نو دوسی کو اسپا ہر زین سو بشے کہ ہو جو فلان جو ما مخاگی تیس تے یا موش و موش مشتو مت کے راست تے حتی یہ قسمہ نا روزغن یا تو ہر دی لکھی اسی حتی بنیاد ہے کہ حتی پا کیا کسن صدقو دو دیری دوسی۔ اللہ و رسول موجود مزاج وش کوش دی کرے کنا تکلیف ہمیشہ شویو ساتاری، رشتہ دارو ساتاری، گرمشو ساتاری، تو ہش مو بھائی کہ ہبا جہن دی دے صدقو دویتے ہتر محروم کرے یک دم اللہ و رسول ایلو دین کی کہ شویو ہوتے کہ بعد سب کی براو ڈبل ثواب ہوئے کہ صدقہ فطر و ثواب دی ملاو ہوئے، صدقو ثواب دی ملاو ہوئے، زکات و ثواب دی ملاو ہوئے، بلکہ حتی سو جستا ہے صلہ رحمی کیا گشیر اور ثواب کیا گشیر اس کیا ہوئے ملاو ہوئے۔ اور ہمارے علاوہ تان معاشرہ تان روزے کا کندوری کی مستحق ہوشی زیاد غریب ہوشی تو دی کیا کسی بہتر۔ اور ہمارے علاوہ معاشرہ تعمیر دوستان کا سوال کو اس دے صدقہ فطر معاشرہ تعمیر نو لے کیا رو بھائی چکے کہ زکات نو لے قرآن معاشرہ تعمیرہ ہیس دنو لے۔ اور ہر قسمہ کے جگہ رفاہی ادارے شیر اسپتال سوزینیاں، عمارت سوزینیاں، اور ہموش کیا کہ اسے گوشت اجرت دنیا تنخواہ ہر صدقہ فطر کیا کسی رس کیا ہوئے نو لے۔ ہاں البتہ مدرسہ اتچما لگو کہ اترا طالب علم آستا کہ اتنا دشاتو کو انتظام بیان، زاپو انتظام بیان، صابون انتظام بیان، ہرش کے شو اترا صدقہ فطر دین بوئی کہ مسئلہ نہیں ہے۔ لیکن اترا صدقہ فطر اس طرح کی مدرسو کھانجو نظام تعمیر کی کروشتنی تو فقہا علو نیشی سنی کہ اترا صدقہ فطر کیا کہ شرح تو دین نو بوئی، تو لہٰذا حیاتی زکاة ان حیلو کیا کہ شرح مو خیال لگا۔ تو اس پر عام طور حج بیان ٹھیک بیتیا تو کیا ادارہ تو آتے اداروں لوگوں کہ ایسے واقعی کی یتیمانان تر مستحقینان تر شاپک دویان زاپو انتظام کویان ٹھیک ہے تر دلی کیوں سورا کی اس پا اعتماد چھے۔ لیکن ادو برا اس پا جنب بتا کہ اس آگے بھی عمارت سو زیران ایکیا کویان کیا غریبو سوش مدد نو بیان ہاتو ملکیتا نو دیان تو ہاتھنا صدقہ فطر دی کیا اکشر اس سے صحیح نو۔ اور اگر علاوہ اس سوال عام طورا ہیٹما بشار کونی کہ بھائی امام کا یہ صورت ہو تو صدقہ فطر دے لگا کہ نو رہے تو ہے زکاة دی وضاحت کو ریستا اور حیا دی وضاحت کو سین کی من حیث الغریب رہے کہ ہاں تو وسا نہیں کی تنخواہ کیا کہ مسجد تو دو سے نصیب کم تو انکم کیا کہ شی کم شی غریب رہے صدقہ فطر دی کا کہ حرج نہیں کہ بلکہ بہتر تاکہ اسے جم مطمئن کیوں یہ کی امامت کے میران سو کیا کو امامتی وغیرہ کو روئے اور اس پر دینی فائدہ دیتے رہے تو لہٰذا دیکھ کیا کہ شی بہتر امامت ہے۔ لیکن اس پر بعض جگہ نا رتان معاہدہ کو نہیں کہ تو اس پر نمیش کو اس پر صدقہ فطر تک دو سے زکاة تک دو سے عشرو تک دو سے رہے تو ہے طریقہ کار کیا کہ شی ہے صحیح نو کیا وہاں سے تو تنخواہ پرو گیا صدقہ فطر تھوڑی پرو ہوتا نمیش کو کو ان سے زکاة تو پرو گیا اجرت پرو کیا سے تان وقت ہوتا تو پرائے تا بوجھ وقت نمیشم کو اور تو آتے بدلا کیا ہو سکتا پیسہ تو دوسا تو ہے طریقہ کار صحیح نو۔ لیکن آج کل تقریباً تمام معاشرے اس پر شہروں امام و پھون اپن تنخواہ بیان لیکن ظاہر ہے کہ ایسے کیا بیان ہے 10,000 بیان 15,000 سو موبائل کا خرچہ نو بیان بجلی بل تنو بیان لہٰذا بہتر ہے کہ زکاة اس پر عام طور پر مشکل سیں گے زکاة مستحق کانے کے دے اے با کورساش تو بھی نہیں سا تو کا واسطہ لوگ کہ امام نے کیا تنخواہ وہ زیادہ کی بیان 10,000 بیان 15,000 بیان تو ایسے غریب کی برائے تنخواہ علاوہ ہاتھوں سے مدد کری کیا کسی رسی کیا بہتر۔ اور ہمارے علاوہ قابل احترام سامعین یہ خور سوال ہے مرحلہ بوزیت کنین کہ پیسو جگہ کیا گنی دیکھو مثلا زب گنی دوسین اس شکوگن دوسین چائے وغیرہ کیا ہس بویا کی نو بویا تو ظاہر دو کہ کچا کی اصل ہوشے گوم ہوشے گہرا گوم دل کوشے یا کھجو دل کوشے ہاتھ بدلا اس پر پیسہ بتاؤں تو ہے پس متان پیسہ دیکھو جگہ ہے پیسو دیتی مثلا 2,000 صدقہ فطر بین ہاتھ 2,000 دیتی مثلا اس پر زب گنی غریبت بتاؤں بوٹ گانی تو ژاؤ تے پریتام، ژورو تے پریتام، تو ہے صورت صدقہ فطر کیا کشیر اس کیا ہوئے ادا ہوئے۔ اور اگر علاوہ جبکو کے اشناری گنے، لیکن ہر حیلو ذہن لکام کی کندر کی صدقہ فطر بے تو پورا استعمال کرو۔ ہاش موبائل کی صدقہ فطر نہ ہوٹے کا دیکھو 2000 میں نہ ہو تو 1500 اشناری گنے چھاش کو آتے پورا ہاتے 2000 کیا کی بیان ہاتو دیتی کیا کولی صدقہ فطر کیا کی شیر تو ادا کولی۔ اور ہر علاوہ قابل احترام سامعین حیا صدقہ فطر کیا کی شیر کیا چک کی صبح صادقہ ری پشتے جیستے ہاتو بچے کیا ہوئے صدقہ فطر دیدی ہوئے، مثلا شویا اجتے جو بجا یا ترو بجا، البتہ کیا چک کشکامو اسو ہاتو بچے صدقہ فطر دی کو ضرورت نہیں کی، اور صبح صادقہ اچھی کے جیستے ہاتو بچے دی کے صبح صدقہ فطر دی کو ضرورت نہیں کی۔ اور کیا انسان کی صبح صادقہ پشتی ہو بتے خدا نہ خواستہ ٹھیک نہ وفات ہوئے تو ہاتھوں بچے دی کیا صدقہ فطر دی کو ضرورت نہیں کی، البتہ صبح صادقہ کی اچھی بھی دوبے ہاتھوں بچے کی واجب پہنچتے صدقہ فطر کیا کی شیرہ تو کیا کولی دلی۔ تو بہرحال قابل احترام سامعین بو اہم مالی عبادت بیکو ہتگن دیتی بوشیل ترقا کیا رکھرا ایش کروچیو مسئلہ شیر شکر دی بین اور غریبوں سے دی مدد بین، ہر بوٹی لوتا نا ثواب ثواب اسپتان دی فائدہ، معاشرت دی فائدہ، رویان سوان دی فائدہ شیر ہتگن دیتی شیل ترقا اور کس وسا کانزور کی بین زیادہ زیاد ادا کر کو کیا کرسی کوشش کرسی۔ تو رب ذوالجلال دعا کرسی کہ صحیح طرقہ ہمیں روچیم گنی کو اور صحیح طرقہ صدقہ فطر ادا کر کو اللہ پاک اس کا سمت توفیق نصیب کرا، آمین۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین، آمین۔ بہت شکریہ محترمان قدر باش قدردان کرکرکان خصوصی پروگرام کار کرومیان ماہ رمضان و ماہ رمضان و ہنوز با موضوع و اہم موضوع خبر اسپاس سرسیر رسین صدقہ فطر۔ استاد محترم بشر ترقا بیان قرآن پاک چن احادیث روشنیہ وقت کے سوالات کی بہچی بیانی تان سوالات نسبتاً زور پروگرام زیادہ زیادہ نزول کار کرو، پروگرام زیادہ زیادہ شیر کرو تاکہ خود مسلمانان راگنی پروگرام لازمی کار کرنی۔ سوالات کی بہچی بیانی اس پا موبائل نمبر سسکنا بیان 0321 53 32 584 اکامہ سوالات اس پا دست شنی استاد محترم بدن اس پا گانی مشکسیان نابالغ تین سرسیا تنورا نو تنورا نابالغ کا یہ سور عقل کی شے مطلب مال روش کے تو دن سرسیا کیا کی تریم اور بہتر ہے کہ تو ولی کا کیا صورت ہو دین کے ہوئے ایسا تو صحیح تھا۔ بعض ہر کوئی کیا تھا نیچوا کا نو بنے کا نہ تک نہ بنے نہیں تھا تو کار ولی بے تو سنبھال کا کیا خرچ وغیرہ، ہاں تو اس کے ایسے اصول ہے کہ آپ کوئی کہ مسئلہ نہیں کیا مسئلہ نہیں۔ اس سوال ہش پیدا بین کی عورت مشو بچن سرمایہ دیکھو سرسایہ دیکھو بیان ہو ہے سوال اس پر کو جہاں تک ہے شے کہ کس دستے کی مال شے تو تانسر واجب، مطلب بوکو کیوں دستے ہو شے دوسرا واجب، موشو سر اتنا دستے کی دوسرا واجب، باقی وہ وشکیا کی پرانی مثلا بوک موشو وشکیا دین خوشنی سورۃ اللو دیتی اور موشا تو وشکیا دین تو کھانا کے حالش نہیں بالکل کوئی چونکہ کلان تو مسجد کو بیان عورت کی پرانی کوئی کہ مسئلہ نہیں۔ ما محترمان قدر باش قدردان کار کرکان پروگرام کار کرمیان ماہ رمضان خصوصی پروگرام وحنونو موضوع با هم موضوع سرسایه کاتی لک کے ترکا دلک و متن دان ہم نے بداش معلومات نوشو کی سرسایه دیکھو دی کیا ترکش سرسایه دیکھو دی کا حق درسونی کدور کی پیسہ زکت دیکھو بچے مثال سو بیان ہے تو وسر لازم کیا سے سرسایه دوی اتغار قسم کی کام پیسہ وشنی و میسج دیس مسئلہ ہے تو نشے کی وامدار روی کا کیا سوی حد سرسایه دیکھو بولی ہے وامدار واش کو سکران لاؤ سی کہ دست کاندور پیسے شن تو وامانی نظیم منہا کوئی کر اچھی یعنی سب باقی پیسے کی بہچو بین صدقہ فطر دوئے ورنہ دوسرا کیا لازم نو اگر تاں وش کیا کہ دوئے نے کوئی کار نہ ہولی بدن کہ واجب نو سرسایه دیکھو بچین کیا پیسہ کی انسان سو نو بیان بعد کیا سے سرسایه پر حس کیا بیتا دا نو بیان سرسایه بیتا کیا نہ ہولی بدن صدقہ نہ ہولی بدن کیا واجب نو اس اس سوال وزن نسبت نزیستن کی برای نسبت نزیستن کی بدقسمتی سر اسباب معاشرہ کیا کشی موجودہ وقتا بعض روی زور کنو رو چینو گنیان دین اسلام حتن کیا سزا شی استاد محترم ہوتی کی وضاحت ہے تاکہ ہر رویان کے سبق حاصل ہوئی۔ سما سر اولن میں ہے کہ روچی انسان کی نو گانتے ہیں ہانی لوٹ گناہ کی ہانی لوٹ گناہ کی۔ کہ دین اسلامہ ہورو ہݰ کیہ کفارہ دی نو بوئے وا ہورو مطلب ہیس کیہ ایشی بو لوٹ گونی اور کوری کی ہتو ہسے حلال جوشوران مطلب روچیو فرض تانو جوشوران اصلو کو اسلام آتا کیا ہوئے مثال لیکن روچیو مانی ودی کنو کارن ہیس ہانی لوٹ گناہ کی ہورو وا کیا آگے لکھا کفارہ دی اللہ پاک مقرر نو کوئی سو کرو کہ نہ کفارہ شے کیا جوتیا تو کہ گانی اج کی تو ہے لیکن امیتنا موش کیا جو نوگا نہ تو ہاتو اش کی کیا کفارہ دی تاننے کی مطلب بس بہت لوٹ گناہ لیکن اور سزا دنیا میں کیا شے تو ہس عام ہر بار نفریو کو نو کیا تو سزا تو سر لاگو کوئی ہس حکومت ذمہ داری کی ہر جویان سے کیا کوئی کیا قسمت تعزیران سزا کیا کرے سے حکومت کیا کہ مقررہ کا تو ایسے تو ذمہ داری اور ہتو کیا کوئی ایسے سزا صرف تجویز کرو اور اس حکومت ذمہ داری ہر بار لوگ آواز تو نصیحت کو بوسی اور نصیحت پشتی بھی تو سورہ سختی کو دباؤ کی حکومت کو آواز تو تانوستا کرنے کو بوسی۔ استاد محترم سوال راش پیدا ہے کہ پو ارکان اسلام پونج ارکان مجھے زکات دی کیا کشے زشی دی کیا کشے رکن دے رکن ناسا دی ہس اسلام روچینو کو صورت ہے اسلام نشنو ہے جلو الگ ریکشن ای کرمو نو کوریکشن ای تو نو مانیکشن تو ہے ایمان و تعلق کیا کہ ہر دین سو مانی کو سوچے انسان کے تمام اہل و ماننے کے خدا و رسول کیا کہیں گے تیز قرآن شمول حدیث تک صحیح ہے 100% ایمان اس پاک مسلمان مومن رسین دیان سے کہ نو کا کہ نو کہ گناہ گناہگار فاسق اس پاک تو کافر کو نو امیجن اس بوجھ بسوین ٹھیک ہے بلٹ گناہ بلکہ حدیث ہے کہ اسلام نصر ہو لیکن حتی سورہ سے کافر نو ہوئے شوری کو بلٹ گناہ لیکن حسے تو سورہ کافر بلکہ حدیث ہے کہ حتی صحابہ اشار کرتے یا رسول اللہ ہے شوری کوری ودی بس ایمان کی جنت بھی آخرہ تو دی ودی بھی رہے جہنم بھی اچھی اس کیا ہوئے جہنم ایسے بھی تو لہذا نو مانی کی تنہائی نہ عمل نو کوری کہ تنہائی عمل نو کر کو سزاوار ہوئے گناہگار ہوئے فاسق فاجر بھی لیکن کافر نو ہوئے کافر میسج وزن نسبت موبایل هم زیستن نسبت محترم نسبت من زیستن که جمع دولتان کنیم یا اولاد رنگی نان یا جور رنگی اول تن موشد براسون مهر که کسی موشد اول تن موشد محروم بخشنده بکنیسون محروم بکنیسون کیسون وقتی که اول موشد دور هستی که صدقه که بدن صدقه منظور به الله مشترک. خیلی سوال اور وضاحت رو باید بغیر دیں کہ مہر کیا کہ شیر روز صدقہ اس کے تعلق نہیں کی عبادات اس کے تعلق نہیں کی ہے موش و ذمہ داری کی مہر و عورت دلی باقی عورت و صدقوں سے کیا فرق نہ پڑی تو قربانیوں سے کیا فرق نہ پڑی تو نمیج صورت عشق کے فرق نہ پڑی بالکل۔ ما محترمان قدر باش قدردان کرکرکان هیوش اسپوجن بسموجی هنونو پروگرام ماه رمضان و موضوع شوی سرسایا استاد محترم برشک طرقه بیان سمجھکیا گرو سوالات دیگران بهچیرو سوالات که بریبن بهچیرو سوالات چه پروگرام را شامل کسی استاد محترم چه پروگرام موضوع کیا صفائی جو تو اهمیت والا ہے صفائی صفائی ما محترم نسبت چه پروگرام و موضوع صفائی نصف ایمان چه پروگرام فیسبوک کار کو بھی نموی چه چشی بجا یا چه بجا ای بجا پر و اس پر پروگرام کیا کہ وہ نمو ریکارڈنگ FM 97 استودیو 7 بجا تا 8 بجا پر شما نشر بیان پروگرام آخری دعا۔ آمين۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على نبيه الأمي وعلى آله وصحبه أجمعين۔ اللهم ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين۔ ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب۔ جزاكم الله خيرا۔